السلام عليڪم دوستو زبردست توهان جي لاء مون اپڊيٽ آندي آهي دوستو هن ويڊيو کي آخر تائين ڏسو اڄ تڪرار ڊرامي جي باري ۾ به ۽ هڪ نئون نمبر به ڏيندس اداڪار جو هي سلسلو نمبرن جو جيڪو مون شروع ڪيو آهي اهي توهان کي نمبر هڪ هڪ ڪري هر ويڊيو ۾ هاڻي منهنجا نمبر اداڪارن جا مان ڏيندس ۽ توهان کي اهو چوڻ جو مقصد آهي جي توهان نوان آيا آهيو انهي ويڊيو ۾ انهي چينل تي ته پويون ٻيون ويڊيون ۾ وڃي ڏسو مون نمبر ڏنا آهن انهن جي هڪ مون پلي لسٽ به ٺاهي ڇڏي آهي الڳ سان هر اداڪارن جو انهي پلي لسٽ ۾ به نمبر پيا اٿو ۽ هن ۾ به جيڪو آهي نمبر صبح به ڏنا رات ڪل به ويڊيوز ۾ نمبر ڏنا مون اداڪارن جا اهي به نوٽ ڪيو ۽ هن ۾ وچ اسڪرين ۾ نمبر هلي رهيو آهي اهو هڪ هڪ ڪري لکندا وڃو دوستو هڪ هڪ ٿي نمبر هلندو ٿو وڃي تان اهو نمبر لکو ۽ تڪرار ڊرامي جي تان ايپيسوڊ دوستو ڏسي چڪا هوندو رات واري انهي جي به اپڊيٽ ڏيڻ وارا آهيون ٻي قسط ۾ ان جي اپڊيٽ به ڏينداسين ته انهي ۾ اڳتي هلي ڇا ٿيڻ وارو آهي ۽ منهنجي خيال ۾ دوستو هن ويڊيو کي آخر تائين ڏسو ۽ هي نمبر به نوٽ ڪري وٺو جيڪو توهان کي اسان ڏئي رهيا آهيون ۽ پوئين قسط ۾ مون سوڍل جو نمبر ڏنو سوڍل ڪافي دوست چون پيا ڪهڙو زهر زندگي ۾ جيڪو ڪمال خان سان گڏ ٻڌل هيو اچا جيڪو رئيس غفار خان کي جن دوکو ڏنو مولائي صفدر ان جو اصلي نالو آهي انهي جو نمبر پوئين قسط ۾ مون ڏنو هن ۾ جيڪو نمبر هلي رهيو آهي اهي ٻئي اداڪار جو نمبر آهي اهو نمبر دوستو لکي ڪري تان واٽسپ تي وڃي ان سان ڳالهائي سگهو ٿا ۽ ٿي سگهي ٿو هي اداڪار جو تان کي انتظار به هجي ۽ ڪافي ڪمينٽ اچي رهيا آهن جيڪا مان پڙهندو وڃان ٿو انهن جا نمبر حاصل ڪندو ۽ تان کي ڏيندو وڃان ٿو ٿورو انتظار لڳندو دوستو نمبر تان جا اهي فرمائشون پوريون انشاء الله ڪنداسين Shahid Kalso vlog YouTube channel تي صرف ۽ صرف انهي چينل تي نمبر تان ڏٺو هوندو دوستو اهو تو خوني ماڻهو جو نمبر ملداسين نيڪسٽ ويڊيو ۾.